وري ڪندومانء ڪنو اهي شيشا ٻيشا ڀرندومانء، تون هلڪو ماڻهو ورتو آ، تون. پهرين نه، پهرين مان هتي ٽرائي ڪندس. هتي ڏسندس. هٿ جي کيچل نه ڪر. ڏسندس ته منهنجو. نه ته تنهنجو سر. اڙي جلدي ڪر، جلدي. ڇا کڻي ڇا پيو ڇا ٿي؟ اهو سامان ڏي جلدي ڪر، مون کي هيڏانهن ڏي، ائين نه مڙندو. ڪاڏي ويو؟ وڃ بابا وڃ وڃ نه. بابا هيڏي بيٺو آ اڃا هارون هڙدي ڇا دماغ خراب ٿي ڇا؟ رستو ته ڏنو ته مان هيئن ٽپي ويندي هتان ٽپائيندي آ مائيڪل جيڪسن جا پٽ. ڇا آهي مقصد؟ اڙي ڄٽ ڳالهه ٻڌ منهنجي. ٻه هارون پيو هڻان توکي سڏ ٿو ڪيان هيڏانهن اچ هيڏانهن اچ. پوء وات سان سڏ ڪر نه ڪر هارون وڄائي ٿو وري سڏ ڪري ٿو پي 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 اهو طريقو آ. مان چيم ته رستو ٿو گهرين ته مان تڏهن چيم اچ وڃ عزت سان چيو مانء انتوڙي مان مٿي چڙهي ويو آ. يکي را ٻه 50 جا ڏي. ٻه ڪار تي چڙهيو آ هارون وڄائي ٿو چئي ٿو ٻه 50 جا ڏي. پوء ٻه هارون هن جا ته هنيم ئي پي پي ٻه 50 جا کپن. يار تنهنجو دماغ خراب آ ڇا اسان پنهنجي رستي تان وڃون ٿا مون کي ڪاٿي آهن 50 جا ڪجهه آهي ئي ڪونه منهنجا بابا هي موبائل آ ڪجهه آهي ئي نه هي رومال. پوء مان بيٺو آهيان ٻه 50 جا وٺي آ. مان ڇو وٺي اچان مان تنهنجو نوڪر آهيان ڇا جو ٻه 50 جا وٺي اچان وڃين ٿو شهر ته اتان وڃي ٻه 50 جا مٽاء نه. اڙي هونئن به پنڌ وڃي پيو ته پريان دڪان تان سٽ پائي وٺي ايندين ته ڇا ٿيندئي. هو تون منهنجو دوست آ، چاچو آ، مامو آ جو تنهنجو 50 سئو کڻي ڪري دڪان تان مٽائي وري اچي توکي ڏيان مان تنهنجو نوڪر آهيان ڇا؟ وڏا ڪي لالچي هو چاچو مامو هجي باقي ٻيو ڪو واٽ ويندڙ هجي ان جي هيلپ نه ڪندو ڪو مطلب هوندو ڪا پنهنجي ڪا ان ۾ لالچ هوندو پوء ان جو ڪم ڪندو باقي ائين ڪم نه ڪندو. ڀائي جان خيال سان ڳالهاء ڇا جا مطلبي آهيون ڇا جا چريو ٿو چوي مان تنهنجو 50 کڻي 100 کڻي ڪري مٽائي اچان اهو طريقو نه آهي غلط آ عزت سان رستو ڏنو مان هارون وڄائي ڪري تون ڪري ٿو بيعزتي وري ڪندو مانء ڪنو اهي شيشا ٻيشا ڀرندو مانء تون هلڪو ماڻهو ورتو آ تون مون کي 100 ڏئي ڪري چئي ٿو ٻه ڇا جي 50. لاء شيشا ٻيشا ڀڃندي؟ اڙي ته مون کي ڇو ٿو چوين ته تون 100 مٽائي آ. ڳالهه ٻڌ منهنجي، 100 مٽائي اچ، 10 تون کڻ 90 مون کي ڏي اچ. اڙي مان ڪو فقير آن ڪو پنان ٿو يا توکي دڳ جهلي ڪري چيو آ ته مهرباني ڪري الله جي نالي تي 10 ڏي، ڇو خراب ٿيو ٿي دماغ. 20 کڻجان، بقايا مون کي آڻي ڏي. هل بابا هل، تو جهڙن 20 ماڻهن کي مان ڏيندو آهيان منهنجا بابا، هلو اتان هلو رستو پٽ. ڪار ويٺو آ ته مغز خراب ٿي وئي ڇا؟ هل اتان. اهو ڳالهائين ڪيئن ٿو؟ هل هل ڪنهن کي ٿو ڪرين؟ توکي سان ٿو ڳالهايان، تون اسان کي نه مان توسان سان عزت سان پيو ڳالهايان، توکي مان هارون هنيا اٿم ته مان توکي عزت سان سڏ ڪري چوان ٿو مون کي ٻه 50,000 ڏي، توکي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. مان چئون ڪجهه هٿ ۾ ڪجهه کنيو ته نه. في الحال ڪونه کنيو آ، جهڙي تون ٻولي ڳالهائين پيو نه، کڻڻو پوندو مون کي. ڇو بابا، ڏس بابا معاف ڪر، پنهنجو وڃي دڪان تان ڏسڻ ۾ ڀلو به اچي قسم سان هتان ڳاڙهو رنگ ڏسڻ ۾ ايندئي سٺو ڪونه لڳندئي. هي وٺ 100 رپيا عزت سان وڃ اتان 100 کليو کڻ. مان نه ويندو، مان تنهنجو نوڪر نه آهيان. اڙي دماغ ڏٽ ڇا. بابا هيڏانهن اهو سامان کڻي ڏي مون کي سامان. ڇا جو ڪنهن کي ٿو چئي ڇا جو سامان؟ توکي ڪونه ٿو ڏيان سامان ته تون کڻي وڃ گهر. هاڻي هاڻي تازو تازو ڪات تکو ڪرايو هان، اصل ۾ مان پيشيور ڪسائي هان، سو هاڻي سامان تکو ڪرائي وڃان ڪسائي پيو. آ ته پوء اسان به صبح اوزائي ڪيون ته هڻي ڏي ڪو ٻڪرو ڇيلو لاهي ڏي. پهرين نه پهرين مان هتي ٽرائي ڪندس. هتي ڏسندس. هٿ جي کيچل نه ڪر. ڏسندس ته منهنجو. نه ته تنهنجو سر. اڙي جلدي ڪر جلدي. ڇا کڻي ڇا پيو ڇا ٿي. اهو سامان ڏي جلدي ڪر مون کي هيڏانهن ڏي ائين نه مڙندو. ڪاڏي ويو؟ نه. مٽائي ٿو ڄائي. عزت سان عزت سان سو کليو ڪرايا. عزت سان نه ته خالي پيلي ۾ مون کي ڪاتي هتي تنهنجي چيڪ ڪرڻ نه گهري. وڙهو ڇو ٿا هر ڳالهه تي وڙهو ٿا ڀلا خير ته آهي. جلدي ها ٻه 50 جا ڪرايا هاڻي رپيو به نه ڏيندومئي. ٻه 50 تان هونء به وڃو ٿا يا هيئن ته ڪيو مون کي پاڻ جي گاڏي تي کنيو. مان هتي ئي ويٺو آهيان. ٻڌ داداگيري نه ڪر شودو آن پنهنجي لاء آن منهنجي لاء ناهي. الله ڙي ڪير توکي سمجهائي ته خالي پلي ۾ ايتري بحث بازي ڪنهن سان ناهي ڪبي. سويل کان وٺي توکي هارون ۽ آدم پنهنجي بيٽري ساڙي آ گاڏي بيهاري وچ رستي تي بيٺو آهيان توکي اها ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. ڪرائي ٿو اچي سو کليو يا نه اهو ٻڌاء مون کي. ڪرائي ٿا اچون پر پيار سان ڳالهائيندو ڪر عزت سان ڳالهائيندو ڪر. پيار سان. ائين نه ڳالهائيندو ڪر هارون وڄائي ڪري ڳالهائين ٿو. منهنجا منا ڪرايا ڪرايا جلدي آ دير نه ڪجان. ڪات پيو آ گاڏي ۾. ڪرائي ٿو اچان. جلدي آ. هارون نه وڄائي ٿو ڪر موت به. اڙي. ذرا سان اچو. وڄا ٿو وڄا ٿو ڪرائي ٿو اچان. ڪرائي ٿو. وڄا ٿو ڀائيجان وڄا ٿو تون اڇل اهو پٿر اڇل ڀائيجان پيار سان. جلدي موٽ جلدي موٽ. 50 سو روپيو مان نٿو مٽايان ڳالهه ٻڌ منهنجي هي وٺ پنهنجو سو جهل هي مونکي به 500 جا ڪرائي ڏي ان مان 500 جهل 500 مان کي ڳالهائين ڇا ٿو؟ بس مان نٿو وڃان نه تون جي سو جي ڪري مان ڳالهائين ڇا پيو ڳالهائين تون اهڙو معتبر ٿي ويو آهين مون کي گاڏي آ تون هزار ڪڍي ڏين ٿو ته مان تنهنجو وڃي هزار کليو ڪرائي اچان. تون معتبر آ ڪار تي آ مان پنڌ آ ته بس وڃان. معنيٰ اڳي ڳالهه توکي سمجهه ۾ ڪونه آئي ڪات تکو گاڏيء ۾ پيو آ اها ڳالهه توکي سمجهه ۾ نٿي اچي. ٻڌ تون هي کڻ هزار پيو سمجهه ٿو ڪر نه هي تون ٻه 500 جا ڪرا 500 تون کڻ 500 سمجهائي ڪنهن کي ٿو سمجهائي ڪنهن کي ٿو سمجهائي ڪنهن کي ٿو. ٻڌ. ڪاٿي رکيو ڪاٿي آ رکيو ڪاٿي آ رکيو ڪاٿي آ. ٻڌ ته سهي نه يار ڳالهه ڳالهه ٻڌ مزي جا تڪڙ نه ڪر جذباتي نه ٿي هي تو مون کي 20 روپيا پيو ڏي مان توکي 500 روپيو ٿو ڏيان هي هزار روپيو جهل ان کان مٽايا مان هتي ئي ويهان ٿو فٽ پيري تي تون 500 تون جهل 500 مان کي ڏي صحيح آ. ها ويهه ته مان کليا ڪرائي ٿو اچان. باقي هي وڙهي ٿو پٿر هڻي ٿو. تڪڙو ٿي نه ڳالهائيندو ڪر ائين. تون به خيال سان ڳالهائيندو ڪر. هاڻي ڏس معتبر نه ٿي نه. بس بابا وڃ وڃ جلدي اچجان اسان. هتي ئي ويهجان مان اچين ٿو. ها. 有人。